قدر هميشه انهن جي ڪيو جيڪو توهان جي قدر ڪري. وڌيڪ غلامي ۾ عزت جي نيلامي ٿيندي آهي. رشتي جو انت تڏهن ٿيندو آهي جڏهن ضرورت کان وڌيڪ پيار ٻئي کي بوجهه لڳي. زندگي ته جيئڻ لاء ملي هئي ۽ اسان سوچن ۾ وڃائي ڇڏيسين. هن دنيا ۾ سڀ ڪجهه قيمتي آهي. هڪڙو ملڻ کان پهرين ۽ ٻيو وڃائڻ کان پوء. ۽ مون سڀنين کان سٺو جواب آهي هن جي لاء جيڪو توهان جي اکرن جي قيمت نٿو رکي. من جي سچائي ۽ اڇائي ڪڏهن بيڪار نه ويندي، ڇو ته هي ته هو شيون آهن جنهن جي ايشور خود تلاش ڪندو آهي. ڏيکاء جي نزديڪين سان. حقيقت جي دوريون سٺيون آهن. عمر بنا رڪي بس هلندي پئي وڃي ۽ اسان خواهشون کڻي اتي ئي بيٺا آهيون. پنهنجي من کي ايڏو مضبوط ٺاهي ڇڏيو ڪي ڪنهن جو به وهنوار توهان جي من جي شانتي کي ڀنگ نه ڪري سگهي. پنهنجي پاپن جي ڦل سان ته گنگا پتر ڀيشم نه بچي سگهيا هئا ۽ توهان کي ڇا ٿو لڳي ڪي گنگا ۾ سنان ڪرڻ سان سڀ پاپ ڌوپجي ويندا؟ ڪڏهن اڀيمان نه ڪنجو پنهنجي مٿان، ڇو ته توهان ۽ مون جي لاء ته گهڻي ئي هن مالڪ مٽي سان ٺاهي مٽي ۾ ملائي ڇڏيا اٿس. ٻڌيمان ماڻهو چپ رهندا آهن. سمجهدار ڳالهائيندا آهن ۽ جيڪي مورک هوندا آهن هو صرف بحث ڪندا آهن. ڪڏهن ڪڏهن توهان کي هي خبر نٿي پئي ڪي جنهن کي توهان ڪيرائڻ جي ڪوشش پيا ڪرو اصل توهان هنن جي ڪري ئي بيٺا آهيو. دماغ کي ڀلي ڏاڍو پڙهائجو پر دل کي هميشه انپڙهه ئي رکجو جيئن ته هو ٻين جي ڀاونائن کي سمجهڻ ۾ حساب ڪتاب نه رکي سگهي. ڦل هميشه ٻج کان وڏو هوندو آهي. اونئن ئي ڪرمن جو ڦل به ڪرمن سان وڏو ئي هوندو آهي. ماڻهو چوندا آهن پنهنجن جي اڳيان جهڪي وڃڻو کپي پر سچي ڳالهه ته اها آهي ڪي جيڪي پنهنجا هوندا هو ڪڏهن توهان کي جهڪڻ ئي ڪانه ڏيندا. ڀلي من ڪيترو به خراب هجي پر ڪڏهن به غلط اکر نه ڳالهايو ڇو ته ڪجهه سمي ۾ من ته ٺيڪ ٿي ويندو پر ڳالهايل اکر ڪڏهن ٺيڪ ڪانه ٿي سگهندا آهن. پوڄا ڪرڻ جو ڪو نيم ڪانهي. ڀڳوان هر هن سچي ماڻهو جي ڳالهه ٻڌندو آهي جيڪو نماڻو ۽ نردوش آهي. مٿي وارو بس هنن ئي ماڻهن کي مشڪلون ڏئي ڪري آزمائيندو آهي جنهن تي هن کي کٽڻ جو ڀروسو هوندو آهي ته هميشه خوش رهو کلندا رهو کلائيندا رهو ڪڏهن پنهنجي لاء ڪڏهن پنهنجن جي لاء اگر سچي ڳالهيون پسند اچن ٿيون ته ويڊيو کي لائيڪ ۽ شيئر ڪيو ڪمينٽ ڪري ضرور ٻڌايو جئي جهوليلال.